سیاسی مردمانی و مئے بازیں انچیں مردم ہستن کہ وانندگ و زانندگیں مردماں، بلوچ راجدوستاں، راجدوستی پڑا آیانی کار ہستنتیں۔ بلے من دیستگ کہ وہدے اردو زبان ءِ نام کئیت و گوشے زاناں آیاں اردو زبان چہ وتی جند ءِ زبان ءَ گیشتر دوست بی۔ اے گپ آیاں وش ہم نہ بیت تو کہ آیاں بگوشے کہ شمارا اردو زبان چہ بلوچی ءَ گیشتر دوست بی، چہ براہوئی ءَ گیشتر دوست بی، وشش نہ بی اے گپ۔ بلے آیانی کہ ہما کرد ایں، ہما رنگ ءَ کہ آ وتی درانگازی ءَ کنگا آں، چہ آیاں ہمے گپ وت پدریں کہ آیاں وتی جند ءِ زبان بلوچی و براہوئی نادوستاں و اردو چہ بلوچی و براہوئی ءَ گیشتر دوستیں۔ پرچا کہ آ مردم گیشتر اردو زبان ءَ نبشتہ کناں۔ و وہدے کہ آ اردو زبان ءَ نبشتہ کناں، اردو زبان ہما جاہ ہم مئے گٹ ءَ لوپ ایں کہ اودا اردو زبان باید مئے گٹ ءَ لوپ مہ بی۔ کہ تو جہان ءِ جتائیں زباناں وہدے کہ کارمرد کنے وتی حال و ہبرانی شکسائگ ءَ، اے ہچ رنگیں ہرابیں گپے نہ ایں، ایشی سرا کس میاریگ نہ بی۔ بلے وہدے کہ تو پہ وتی بلوچاں چیزے نبشتہ کنگ لوٹے، گڑا آ باید تئی جند ءِ راجی زبانانی تہا بہ بی۔ چہ درساں جوانتر ہمیش انت کہ ما وتی زبان ءَ دیما بہ بریں و نزورتریں زبانانی سرا گیشتر کار کنگ لوٹی، چوش کہ اے وہدی چہ بلوچی ءَ براہوئی و جدگالی زبان نزورتراں۔ مئے کوشست ہمے بہ بی کہ ما آیانی نیمگا دلگوش ءَ بہ پرینیں۔ مروچی ہمے رنگا کہ ما، مئے زبان نبشتہ کنگ بیگا آں، عربی لیک وڑ ءِ تہا نبشتہ کنگ بیگا آں، چہ عربانی مئے دمگ ءِ تہا آیگا پیسر مئے وتی لیک وڑے بیتگ۔ ہما لیک وڑ کجا انت؟ مروچی آ چتو گار و بیگواہ بیتا؟ ایشی ءِ بزانت ہمیش انت کہ عربی زبان ہم عربانی پجیگا یک وہدے زوراک بیتگاں، مئے سرزمین اش گپتگ، مئے زبان اش چما پلتگ، مئے دین اش چما پلتگ، مئے دود و ربیدگ اش چما برتگاں۔ ایوکا گوں زور ءَ، گوں توپک ءَ، گوں لشکر ءَ تو یک راجے زیردست کت نہ کنے۔ پہ آئی ءِ زیردست کنگ ءَ ترا زبان پکار بی، ترا لہتے لیکہ پکار بی، ترا مذہب پکار بی۔ وہدے کہ آئی گوشت کہ مراٹھی، گوشی مراٹھیانی زبان ءِ تہا دال پان باز مان۔ لتا منگیشکر ءَ ہمے گپ ہمینچو تورتا، آئی ءَ شتہ پہ وتا ملا ءَ داشتہ کہ ملا لتا منگیشکر ءَ اردو بوانینیت۔ آئی ءَ منی سیاستدان وہدے کہ ایشی ءَ کالونیل زبان مگوشی، منی ہیال ءَ آ وت کلچرل ہیجمونی یا کہ ربیدگی بالادستی ءِ آماچ انت۔ آ وت ہما وائرس ءَ گپتہ کہ آئی ءَ درمان کنگ لوٹی۔ وہدے کہ منی نبشتہ کار ربیدگی بالادستی ءِ تہا اے گپ ءَ باور بداری کہ اردو چہ بلوچی ءَ شرتریں زبانے، چہ براہوئی ءَ شرتریں زبانے، گڑا بزاں مارا آپ ءَ برتہ۔